سادات بابا سید ذریت عمران شیرازی صاحب اپنے مخصوص و مقبول انداز میں ذکر محمد و آل محمد بیان فرما رہے ہیں، اور ان کے فوراً بعد سرکار علامہ غلام جعفر جتوئی صاحب رونق افروز منبر ہوں گے، اور ان کے بعد بہت سی شخصیات تشریف فرما ہیں، سید نجم الحسن روہتک صاحب، ناصر عباس روہتک صاحب، سید عامر عباس ربانی صاحب، علامہ اظہر عباس حیدری صاحب، علامہ تصدق حسین، یہ تمام شخصیات خطاب فرمائیں گی۔ آپ سے میری گزارش ہے کہ یہ جو کچھ کیا جا رہا ہے، آپ کی خواہش اور امام زمانہ کی خوشنودی کے لیے ہے۔ براہ کرم آخر تک ہمارے ساتھ رہنا ہے۔ یہ پروگرام انشاءاللہ لیٹ نائٹ جاری رہے گا۔ آپ سے گزارش ہے کہ آپ کی خواہش اور امام زمانہ کی خوشنودی کے لیے کیا گیا ہے، ہمارا ساتھ دیجیے گا۔ بآواز بلند تر صلوات۔ دعا ہے دور امام زمانہ علیہ السلام۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني. اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليهم وحافظهم وقائدهم وناصرهم حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد، اللهم صل على محمد وآل محمد۔ صلوات پڑھو، خوشنودی محمد وآل۔ اے ذرا قصیدہ لازمی سݨاوݨے، میں بڑی مشکل تک آیا تہاݙے۔ واجب سمجھ کے صلوات پڑھسو سارے۔ وقت تھوڑا ہے، حکم کافی سارے۔ میرا دل چاہندا میں تھوڑے ٹائم میں سوہݨی جئی مجلس پڑھ کے طالب دعا۔ آل محمد دی آمد تے ایک ایسی صلوات پڑھو جو 5، 12، 14 راضی ہو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمأوى، هذه الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، شفيع المذنبين، أبي القاسم محمد. وعلى وصيه ووزيره وخلفائه وأبنائه وورثة علمه، علم الأولين والآخرين، يا صبح دم قائد غر المحجلين، صدیق اکبر، فاروق اعظم، امیر المؤمنین، صلوات۔ چلو، اچی صلوات نہیں پڑھ سڳدے، دل چ پڑھو تاں وی اللہ راضی ہے۔ بڑا سوہݨا فضائل ہویا ہے، تساں سݨے، مولا پنج پاک امداد حسین دی زندگی دراز فرماوے۔ اساں سید آئے تے اساں تاں خوش ہووݨ۔ ٻولو، مولوی صاحب، تساں ہی ٻولو، کرم آ، زندگی میں آباد و شاد رہو۔ ہݨ میں سوچیندا پیاں بھئی میں قصیدہ پڑھاں۔ اچھا، میں نوکر، میں بسم اللہ مسدس سݨا ݙینا۔ ݙکھ آ ڳئن بتول دیاں دھیاں دے۔ جیݙی وݙی پردہ دار ہے، ایݙی اوکھی ہوئی ہے زہرا دی۔ تہانوں پتہ ہے میرے مزاج دا، نہ بناوٹ آئی ہے تے نہ کلام کیتی ہے۔ توں جو عزادار بݨ کے آیا بیٹھیں تے جھولی چا کے تے تیں دو درد ہوئے میں سݨاواں۔ آپ ڄاݨے تے علی دی لٹی ہوئی دھی ڄاݨے، آپ ڄاݨے تے محمد دی خالی ودھی ہوئی دھی ڄاݨے، آپ ڄاݨے تے او مستور ڄاݨے جیڑھی اڄ وی قبر اچ قید ہے۔ آیاں نہ ول بہاراں، میں صدقے ونڄاں بہاراں اجڑے چمن۔ فطرتی تقاضا ہے، بندہ تھک ویندا ہے، کیونکہ دن بی بی پاک دی شہادت ہے۔ پیو دے بعد اوکھی تھیندی ہے۔ لاہور آلیاں، تہاݙی دعا دا صدقہ، میں ہݨ مدینے چ ولاں۔ نہ ویکھیو ویا مدینہ، آہدن شیعہ روندن۔ قرآن دی قسم ہے، پہلے سکدا ہے مدینہ ویکھاں، جݙاں مدینے ڳیا، جیڑھی حالت نبی دی دھی دی قبر دی ویکھی، چند پتھر پئے ہوئے ہن، اڄ وی محمد دی دھی مجبور ہے۔ آہدی پئی ہے، بابا، میں اوہا بتول ہاں۔ آہدی پئی ہے، میرا نبیاں دا سلطان بابا۔ کیا بات ہے کیا تہاݙی؟ منبر تے کھڑا، سیڑھیاں ویکھ لوے ہا، قسماں چا ہی نہیں سڳدا، اس توں وݙی قسم ہے ہی کوئی نہیں۔ پچھے بند تے مجلس میں مکا کے آیا کھڑا، بڑا وݙا پرسہ ہویا ہے۔ ہر کوئی آہدا شیعہ روندے، شیعہ روندے، جیڑھے سید بیٹھے ہو۔ پتہ پیا ناہی کفن رسول دا میلا ہویا، اڳ لائی ڳئی گھر زہرا دے۔ واہ جتھے پاک رسول اجازت منگدا ہئی، اتھوں اٹھے ہن شعلے، شعلے۔ واہ، ماتم کر۔ واہ۔ بیٹھ، بیٹھ، حوصلہ۔ جتھے پاک رسول اجازت منگدا ہئی، اتھوں اٹھے ہن شعلے۔ واہ۔ توں معجزہ ویکھ محمد دی دھی دا۔ پڑھدا پیا ناہی کفن رسول دا میلا ہویا، اڳ لائی ڳئی گھر زہرا دے۔ تے جتھے پاک رسول اجازت منگدا ہئی، اتھوں اٹھے ہن شعلے۔ اڄ وی سانوں رووݨ نہیں ݙیندے۔ ترائے ݙینہہ چھپ کے روندا رہیا۔ میں مجلس پڑھݨ لڳا، مومن اٹھی کھڑے۔ رو کے آہدن ذریت عمران اڄ مدینہ ہے۔ سانوں حسین دی ماں دے ݙکھ سݨا۔ سامݨے نبی دی قبر آئی، ماتم کرݨے تے ݙیکھ میرے آل۔ اللہ گواہ ہے، خالی ولی آئی محمد دی دھی، پیو دی قبر تے جھڑ پئی ہے۔ ہکل مار کے آہدی ہے قبر توں ٻاہر آ، میں لٹی ڳئی ہاں۔ نبی فرمیندے روندی کیوں ہے؟ رو رو کے آہدی ہے بعد تیرے دربار دے وچوں ہویا انج دا استقبال، میں حق منگیا، ہویا ہتھ زخمی، ہا پیو حسنین دا نال۔ رو رو کے آہدی ہے تیری سند وی ہو تقسیم ڳئی، میرا ہو ڳیا برقعہ۔ کے بیٹھے۔ بھلیا نہ، سائیں بے شک کر لائے۔ نوکر۔ ہتھ سینے تے ہووے، میں تھکا نہ۔ انہاں ماواں تے دھیاں دی وکھری قسمت۔ ماں نوں پتراں دے سامݨے ماریا نے، دھی نوں بھرا دے سامݨے ماریا نے۔ اور سیو مینوں قرآن دی قسم ہے، ایہو ڳل کر کے بتول جھڑ پئی ہے۔ آہدی ہے قبر توں ٻاہر آ، میری حالت ویکھ، نبی قبر توں ٻاہر آئے۔ سید دی آواز آندی ہے، مینوں ہتھ چموا، مینوں سر چموا۔ ہکل مار کے آہدی ہے، بابا، مینوں ہتھ نہ لاویں، میں زخمی ہاں۔ نبی فرماندن، کیویں زخمی ہوئی ہیں؟ رو رو کے آہدی ہے، بعد تیرے دربار دے وچوں مینوں رہی ہے رعیت مریندی، ݙکھ کوئی نہ۔ شاباش۔ آباد و شاد رہو، زندگی دراز ہووے۔ ماں حسین دی تہاݙے پرسے قبول و منظور فرماون۔ ہنجو صاف کر کے سر۔ میں صدقے ونڄاں۔ میری ماواں بھیݨاں، تساں سارے کول سݨ کے روندے ہو۔ حوصلہ علی بادشاہ تے علی دے پتراں دا۔ ہاں۔ میں ہک جید عالم کول سݨیا، ایران میں مجلس پڑھدا پیا ہے، میں مکائی توں کھڑے ہوئے، بی بی زہرا دا مصائب شروع کیتا نے، رو کے فرمایا نے منبر تے، لوگوں، محمد دی دھی جتنے ݙینہہ جیندی رہی ہے نا، چہرہ چھپا کے جیندی۔ حسن رو رو کے آکھے نا، اماں چہرہ نہ لکایا کر، میں تاں تماچے دا آواز ہی سݨے۔ آل محمد تہاݙے عرس قبول و منظور فرماون۔ دھیاں بتول دیاں راضی ہونے، ہک صلوات محمد و آل محمد تے بآواز بلند پڑھو۔ بس بھائی، میرے حصے دی مکاݨ ہو ڳئی، سوہݨا پرسہ ہو ڳیا، سوہݨی مکاݨ ہو ڳئی ہے۔ اگر جناب دی توجہ ہووے، تبرکاً ہک کوئی قصیدہ سݨیساں۔ جے تہاݙا مزاج مل ڳیا تاں پتہ نہیں شاید ول میں وی تکڑا ہو ونڄاں بھئی، ہک ہور سݨا ݙے۔ اصول کیا ہے، یہ پوچھو اصول کے گھر سے۔ اے بندے خدا نوں ڳولیندے ودن، تے میں وکھاوݨا چاہندا جو خدا لبھدا کتھوں۔ اصول کیا ہے، یہ پوچھو اصول کے گھر سے، یہ رہنمائی ملے گی رسول کے گھر سے۔ اور جھکے ہیں ہم بھی اسی واسطے یہاں سائل، ہمیں خدا بھی ملا ہے بتول کے گھر سے۔ آؤ۔ تھکا وداں عباس میں۔ جی۔ پاݨی ݙیو تھوڑا جیہا۔ یار۔ بس ٹھیک ہے، رہݨ ݙے ہݨ، چھوڑ ݙے، چھوڑ، آ ونڄ۔ بڑا اوکھا بندہ سی۔ چلو، عزیزاں حکم ݙتا ہے، اساں وی انسان ہیں، خدا گواہ ہے، اے آل محمد دی کرم نوازی ہے۔ جو دن وچ پنج پنج، چھ چھ مجلساں، میری کوشش ہوندی میں پڑھدا ویسے تھوڑے دو ترے پروگرام پڑھدا، جتنی میری طبیعت، جتنا مزاج، تاکہ مومن گلہ نہ ݙیون، میری یہ کوشش ہوندی ہے۔ بہرحال، کیونکہ انسان ہیں، وت وی تھک ویندے ہیں، قدرتی تقاضا ہے، فطرتی بات ہے۔ اجازت ہووے، دیوی روپ کماری۔ ہندوستان دی ایک شاعرہ ہے، اس کمال کر ݙتا ہے۔ اس ہندی چ نظماں لکھیاں، منقبت لکھیس، فضائل قصیدے امیر المومنین دے بیان کیتس۔ او آہدی ہے دنیا کملی ہے، پاگل ہے۔ او آہدی ہے دنیا دے سوچیندے ودن جو علی کتھے تے علی اتھے، علی اتھے۔ اس آکھیا میرے کول آویں تے میں ݙسینی جو حسنین دا بابا کتھے۔ ہتھ تک کھول لو، فرنٹ تے بیٹھے۔ اسے دا ایمان عقیدہ جیڑھا میں پنجابی دے وچ لکھوایا ہے، کیونکہ اس اردو چ لکھے تے ہندی چ لکھے، او دا ترجمہ میں کرایا ہے، اس بچی نوں چپ کرایا، ہک صلوات اچی آواز دے نال۔ علی ولی کی ولا کے اسیر بیٹھے ہیں۔ قسم خدا کی سبھی باضمیر بیٹھے ہیں۔ ویکھو نا نصیباں دی بات، اڳے تے سکدا ہے تے ہݨ میں مسجد نبوی ویکھ آیاں، خانہ خدا، جس ویلے طواف کعبہ مکمل ہوئے نا، سارے طواف، تے میں اس جا تے ٻہہ ڳیا، اس دیوار دے اُتے تے میں منہ رکھی رکھیا جتھوں او دیوار شق ہوئی ہے۔ علی ولی کی ولا کے اسیر بیٹھے ہیں، قسم خدا کی سبھی باضمیر، بولو، بیٹھے ہیں، قسم خدا کی سبھی باضمیر بیٹھے ہیں۔ بنی تھی 13 رجب ایک لکیر کعبہ میں، اسی لکیر کے سارے فقیر بیٹھے ہیں۔ علی۔ علی مولا، واہ ملنگ، کیا بات ہے۔ لو بھائی، اسے دا ایمان۔ عقیدہ میں جناب سݨاوݨ لڳا، بہت خوبصورت تے تہاݙے مزاجاں دا قصیدہ۔ روپ کماری اپݨا ایمان پئی بیان کریندی۔ او تیرے پاک در دی گداگری، تیرے پاک در دی گداگری، میری زندگی دا اصول ہے۔ ہک صلوات اچی آواز دے نال پڑھ۔ او تیرے پاک در دی گداگری۔ چل، چل، ڈھے ویسی ہے، جذبات چ میں آندا پیا ہوں۔ میری زندگی دا اصول ہے، جو خمیر وچ تیرا پیار نہیں، تاں اے بندگی وی فضول ہے۔ کیا بات ہے جی، وے لاہور تہاݙیاں زندگیاں۔ آل محمد سلامت رکھن۔ یا علی، یا علی۔ نہ، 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 نہ بھائی، ڈھلا نعرہ نہیں۔ بیدار ہوݨا، کیونکہ ہݨ میں بیدار ہو ڳیا۔ حیدری، اس آکھیا میں ݙسینی آں، میں زمانے ݙسینی آں جو صدیق اکبر کون، فاروق اعظم کون، حقیقی وارث کون، حقیقی کائنات دا سردار کون ہے۔ قلم چائی اس تے قلم بھن چھوڑی اس۔ توں امیر ہے، توں امام ہے، توں امیر ہے۔ آ ونڄ بھائی، توں آویں آ جلدی جلدی۔ ہک بندے دی وجہ توں پورا مجمع ڈسٹرب تھی۔ زندگی ہن۔ اے شعر چھڑینا، اڳلا پڑھدا، مت سمجھو۔ توں امیر ہے، توں امام ہے، توں خدا دا پاک کلام ہے۔ او تیرے لال حسن و حسین ہے، تیرا ویر پاک رسول۔ زندگی ہونے جیو پئے۔ سیداں نال ضد چنڳی نہیں ہوندی۔ کدی کدی اساں جلالیاں چاون، چاچا تیں تے میں پٹ کے اتاں لئی۔ ٹھیک ہے؟ زمین مل پوے آئے۔ پیر ذریہ شاہ نال ٻولݨا نہیں، اگر دل اچ علی وسدے۔ میرے دادے دی ولایت ہے۔ بیدار ہوویں بھائی۔ بروز محشر ہک ٹولا ٹرسی، پل صراط دے قریب آسن، آواز قدرت سی، روکو۔ ہاں بھائی، کدے جا رہے ہو؟ انہاں آکھیا، جنت۔ کیوں بھائی، نانکا ویڑا ہے؟ اعمال نامے چیک کراؤ۔ انہاں سارے اعمال نامے چیک کیتے۔ ݙیکھ کے آہدے نے، نمازاں، روزے، حج، زکوٰۃ، جہاد، ساریاں عبادتاں، اساں بڑیاں عبادتاں کیتیاں، نمازاں بڑیاں پڑھیاں، متھے گھس ڳئے، روزے بڑے رکھے، جہاد بڑے کیتے۔ ملائکہ آکھیا، کیویں جہاد؟ انہاں آکھیا، خودکش حملے، بم بلاسٹ۔ انہاں ساری پنڈوکری چا کے جہنم وچ سٹی۔ ملائکہ نے مسکرا کے آکھیا، تسی نہیں جا سکدے، نہیں جا سکدے۔ اے ݙیکھ کے آہدن، ساݙیاں نمازاں، ساݙے روزے، ساݙیاں نمازاں، دل چ علی وسدے تے ݙیکھیں میرے حال، ساݙیاں نمازاں، ساݙے روزے۔ ملائکہ نے تماچا مارا تے آکھیا، کیا ہے؟ جو عبادتاں دا جواز ہے، او جیندا نام اصل نماز ہے۔ امتحان نہ لیا کرو، امتحان نہ لیا کرو، تہاݙیاں زندگی ہونی۔ اتھائیں تاں ماں دی شرافت دا پتہ لڳدا ہے۔ زندگی ہون۔ میں امام حسین علیہ السلام دے منبر تے کھڑا۔ جیڑھے سید ٻیٹھے ہوئے، کوئی ہتھ چویا، مینوں پتہ لڳے بھئی لو جی، پورا پنڈال ہی بھریا پیا نے سادات دے نال۔ لو بھائی سیدوں، ہور کوئی ٻولے نہ ٻولے، تہاݙا حق بݨدا ہے، تساں ٻولو۔ میڈیا سݨدا پیا ہے، ایجنسی دے لوگ سݨدے پئے۔ میرا پتر ہک واری شعر میرا سݨ کے ونڄیا، توں انج بھڄا وینا کہ نہیں، سادات کول ترٹھا ونڄ۔ اتھائیں کھلو، شعر سݨ کے بعد بے شک ٹر ونڄے، چھٹیاں نہیں، مگر زمین تے ٻہݨ نہ ݙیساں۔ میرا وعدہ ہے۔ میڈیا دے لوگ سݨدے پئن، ایجنسیاں سݨدیاں پئین، ٹیپ ہوندی پئی ہے۔ میں سپیکر تے اعلان کر کے آہدا پیاں، ساݙے تے بہتان، تہمت، اے جیڑھے شیعہ نا شیعہ، اے صحابہ نہیں مندے۔ مینوں توحید دی قسم، مینوں خانہ خدا دی قسم، مینوں روضہ رسول دی قسم، جیویں اساں منیا ہے انج منیا کہیں نہیں، جیویں اساں منیا ہے زمین ول بھویں، جیویں اساں منیا ہے انج کہیں نہیں منیا۔ پچھو سیدزادہ کیویں؟ اوندے نام تے وی سلام ہے، او جیڑھا سیداں دا غلام ہے۔ ٻولو علی آلے، تہاݙیاں زندگیاں واسطے کی حال ہے؟ اڄ نہ ٻولیسو تے کݙاں ٻولیسو؟ سݨ مقام بتول۔ بہت مہربان، میں بسم اللہ کراں۔ آہا۔ یا علی، یا علی۔ میں بسم اللہ کراں، زندگی ہونے جیو پیا، آباد و شاد رہو۔ میرے جے ہیں تو میں جیب وچ پا لیں، تساں کیوں پریشان ہو؟ سر چاوݨا ہے بھائی، اوندے نام تے وی سلام ہے، او جیڑھا سیداں دا غلام ہے، او ہے صحابی رسول دا، جتھ راضی سیݨ بتول ہے۔ ہاں جی، فرمائش ہے۔ علی مولا۔ اللہ خیر کرے۔ شاباش۔ حیدری۔ قصیدہ سݨاوݨ لڳا پنجابی دا، تے امام حسین علیہ السلام دی عظمت دا۔ حسین بادشاہ دا مقام پچھݨی تے کسے الو دے پٹھے کول نہ پچھ، خدا کول پچھ۔ کردار حسین نوں سامݨے رکھ۔ ٹائم تھوڑے ہی بھائی۔ بھائی، تکڑے ہو گیا، میں مکس۔ کیا بات ہے بھائی، ہک ادھارا نعرہ چا مارو تو میں بلا ݙیساں۔ ہاں، بیدار۔ آہا، واہ، زندگی ہووی بھائی۔ قرآن پاک وانگوں، قرآن پاک وانگوں، جیندی پاک زندگی ہے، او ہے حسین جیندا پیو بادشاہ علی ہے۔ او قرآن پاک وانگوں۔ او ہے حسین جیندا پیو بادشاہ علی، او ہے حسین جیندا پیو بادشاہ علی ہے۔ ڳالھ ساری قرآن دی قسم ہے، نیت تے منگدی۔ نیت چنڳی ہے تے ٻیڑے پار ہن، مگر مشرے حسین دی نیت خالق کائنات توں پسند کیوں ہے؟ یہاں بھائی، انج رب نوں پسند آئی نیت شبیر دی ہے، انج رب نوں پسند آئی نیت شبیر دی ہے۔ رب آکھیا شریعت زینب دے ویر دی ہے۔ او ماں بھیݨ دی جو اڄ تائیں پہچاݨ ہوندی پئی۔ منت حسین دی۔ حسین، او میݙا مولا، شالا بھیݨ نہ رلیا، جیندی بھیݨ آہدی رہی، اکبر دا بابا، میݙو ݙیکھ، میں او زینب ہاں۔ یار، پراݨے عزادار بیٹھے ہو۔ جیڑھی آہدی رہی ہے، پڑھ نماز، بھیݨ کلھی رہ ڳئی ہے۔ زندگی ہونے لاہور آلے، ماں حسین دی یادی ہونے۔ آہدی رہی ہے، شبیر میرے ماݨ مک ڳئے۔ پڑھدا پیا کر قتل نماز گزار ویلے، ݙتی عصر دی شمر اذان۔ والا خون سادات دا وردیاں تے، اٹھے لوگ نماز دے۔ کے سمجھے میں بھل ڳیا؟ لا خون سادات دا وردیاں تے، اٹھے لوگ نماز۔ پڑھدا پیا بݨیاں جماعت خیام دے نیڑے، ڳیا یکدم تڑپ قرآن۔ او لاہور آلیو، جݙاں فوجیاں ختم نماز کیتی ہئی، زینب سر اڑی۔ آہدی رہی ہے، برقع لٹائی کھڑی ہے۔